السلام علیکم مارکا۔ مارکا، اڄ دے ولاگ وچ میں ہک تہاکوں پیغام ݙیوݨا چاہنداں، اور او پیغام ٻہوں امپورٹنٹ ہے میݙے اپݨے علاقے چوں، اپݨے ڈسٹرکٹ ݙیکھݨ والے، اور خصوصی ریکویسٹ ہے میݙی کہ خدارا اللہ دا نام منو، اللہ دا نام منو۔ میں ولا ولا تہاکوں ریکویسٹ کرینداں تے میں تہاݙے کوں کن پکڑ کے تے ہتھ ٻنھ کے آہداں کہ خدارا یار، چوری گھا کپݨا چھوڑ ݙیو۔ خدا دی قسم ہے، وݙا خرچ وے گھا دے اتے۔ حقیقت ڳالھ ہے، میݙے کولوں 4 کنالاں گھا ہے، 4 کنالاں دے گھا دے اتے میں ایسٹیمیٹ لائی پیا ہمی، خرچہ لائی پیا ہمی، ہک مہینے دا صرف ڈیزل دا پاݨی دا خرچہ، ڈیزل پاݨی دا خرچہ کم از کم 8 توں 10 ہزار روپے دا ساڈھے دا خرچ ہے پاݨی دا۔ کھاد، اس توں بعد تھوڑی بہت کہ پیسٹی سائیڈ دے جیڑھیاں چیزاں ہن پئے، انہاں دا خرچ علاوہ۔ پوزیشن تہاݙے سامݨے ݙیکھو، ہݨ تک سردی اتنا مطلب ہے کہ برباد کیتا ہے، گھا مڑی اتھے کونی۔ ایں ٹائم ہݨ پوزیشن اے ہے کہ جناب دھپ نکلے، ہر چیز تھی ہوئی ہے، ہݨ پاݨی پورے نہیں تھیندے۔ تھل دا میرا ایریا ہے پیا، تھل دے علاقے دے وچ تساں آپ بہتر ڄاݨدے وے، جیڑھے خصوصی یعنی کہ پنجاب دے وچ تھل دے ایریے گھا وہیندن یا رقبہ کاشت کریندن، انہاں کوں صحیح پتہ ہوسی۔ میݙے علاقے والاں کوں ولا ولا ریکویسٹ ہے، مارکا، میں حقیقت ڳالھ ایوے آہدا پیاں، میں ہݨ جتھاں وی ایں پنجاب دے ایریے اچ لیے دے وچ کتھائیں ودا ہوساں، میں جیکوں گھا کپیندا ہوں ݙیکھساں، سب توں پہلا بھاویں او اپݨا ہوندا ہوسی نا، ونڄ کے پچھساں بھئی گھا اپݨا ہی وی کہ ٻئے دا ہی وی۔ میں پہلے ویڈیو بݨیساں، بعد ہی پچھساں، کیونکہ میݙے کول اڄ صبح توں چا کے ایں ٹائم تک میݙے کول ٹائم تھیندا پیا ہݨ 2 دا۔ میݙے کول کم از کم 10 توں 12 بندے، 15 بندے گھا منگݨ ہن بھئی یار گھا ݙیو چا۔ ہݨ میں تہاکوں گھا دی پوزیشن ݙکھینداں اپݨی۔ میں اتنی تھݙی کپی ہے، میݙے کول 10 ڈنگر کھڑن تے میں انہاں تے گزارا کیتا ہے۔ کھل تے ونڈے دا جیڑھا خرچہ ہے، تہاکوں آپ کوں پتہ ہوسی، مارکیٹ وچ ہر بندہ آندا ویندا۔ میݙے گھا دی پوزیشن ݙیکھو، جیڑھا میں گھا کھویندا کھڑاں مال کوں، تے ݙیکھو میں اڄ پاݨی لئی کھڑاں، تے اڄ وݙا میکوں ارمان لڳے، میکوں ݙو چار بندے ایسے میرے دوست منگݨ ہن گھا میݙے کولوں، میݙے کولوں گھا مڑی ہئی کونا۔ ہݨ گھا میرا ݙیکھسو نہیں تے تھوڑا غور کریسو۔ اے ݙیکھو مارکا، ہݨ تساں آپ اندازہ کرو، اے گھا ہݨ کہیں دے ݙیوݨ دا ہے، بندے دا اپݨا ہی پورا نہ تھیوے تے بندہ گھا کہیں ٻئے کوں کیویں ݙیوے؟ ولا ہک دوست سنگتی یا علاقے دا اپݨا بندہ ٹر کے آوے تے بندہ اوکوں نہ کرے تے یار کتنا عجیب لڳدا ہوسی۔ ساکوں تاں یار ویسے دلی طور تے ارمان لڳدا ہے کہ ساݙے کول کوئی چیز منگݨ آوے تے اساں اوکوں نہ ݙیوں یار، ساکوں تھوڑا ݙکھ لڳدا ہے کہ یار ساݙے کول ٹر ٹر کے آئے، ساݙے در تے آئے، اساں اوکوں نہیں ݙتی۔ تاں یار گھا جس ٹائم ہوندن، بندہ بالکل بغیر یعنی کہ سوچے سمجھے بندہ آکھ ݙیندے ونڄ یار گھا کپ۔ لیکن جس ٹائم نہ ہووے تاں یار للہ معذرت، حقیقت ڳالھ ہے۔ لیکن تہاکوں ہک ٻئی وݙی ڳالھ ݙس چھوڑاں، ایں دفعہ جیڑھا سب توں وݙا جیڑھا کم چلے نا، جیڑھا الیکشن تھئے، اوندے وچ جیڑھے سیاسی جیڑھے ہن نا، انہاں صحیح پتہ ہوسی۔ میں ݙو چار بندے کول جائزہ چاہے جیڑھے جٹ ہن، تے میں کہ حال سݨاؤ، کیا پوزیشن ہے، الیکشن آئے کھڑن، ووٹ کیکوں ݙیسو؟ انہاں آکھیا بابا ساݙا سب توں پہلا مطالبہ ہے، اساں ووٹ اوں کوں ݙیسوں جیڑھا ساکوں گھا ݙیسی فری دے وچ۔ اے ہݨ ڳالھ ہے، ݙیکھو مارکا، اے وچ میں ویسے مذاق کر چھوڑی، لیکن ݙو چار بندیاں دے کول اساں ایویں ڳالھ کیتی ہے۔ انہاں ساکوں آکھیا کہ گھا کول مردے ہیں کہ گھا ہن کونا کہ مال بکھ مردا ہے۔ تساں ساکوں آہدے وے جناب جیڑھا نا ووٹ ݙیو تے یہ کرو تے یہ کم کرا ݙیسوں۔ ساکوں صرف گھا ݙیو، یہ 2 مہینے جیڑھے کھڑن تے۔ تاں ہݨ جیڑھے سیاسی ہن، کیڑھی ڳالھ کرے نا وی جناب، لیڈر جیڑھا آئے ٻیٹھا ہووے تاں میں گھا کتھوں پورا کر کے ݙیواں، کتھوں گھا آوے جناب۔ تاں ہݨ اس توں بعد ہے کہ میں پاݨی لئی کھڑاں تاں ݙکھینداں۔ اڄ میں جیڑھا مطلب ہے کہ اپݨے گھا دے اتے پاݨی دا خرچہ لئی کھڑاں نا، میں ہݨ پوٹاش، گھا کوں پوٹاش ݙیندے، تساں آپ ݙسو، میں گھا کوں پوٹاش ݙتی کھڑاں۔ اے گھا دی پوزیشن ݙیکھو، ہݨ تے ݙیکھو۔ میں گھا کوں پوٹاش ݙیندا پیاں، نالے یوریا ݙیندا پیاں۔ اس توں بعد ہک میرے کول سپرے آیا پئے، جیڑھا اتے کرݨا ہے، یعنی کہ اے بھی سرسبز کریسی گھا کوں، یعنی کہ نا او جیویں رنگ اوندا چینج کر ݙیسی، کیونکہ رنگ یا تھوڑا خراب تھیا کھڑے، دھوپ نکلدی پئی، پہلے ہن سردیاں، سردی دی وجہ توں گھا تھوڑا مطلب باندا باندا رہ ڳئے، صحیح نہیں اٹھا۔ لیکن ہݨ ایں ٹائم گھا تھوڑا مطلب تھیندا ودے، لیکن پاݨی دی ضرورت ہے اوکوں، تے ہک اوندا سپرے کرݨے، او وی کریندے پئے ہیں۔ تے ݙو ترے ݙیہاڑاں دے بعد بعد کوئی رزلٹ ݙیکھدے ہیں آسن۔ جیڑھا رزلٹ آسی او انشاءاللہ میں ویڈیو تہاݙے نال شیئر کریساں، ولاگ تہاکوں میں ولا رہتا بݨا کے ݙکھیساں۔ اڄ میݙے ٻہوں پیارے دوست جناب یاسر، ڈاکٹر یاسر عباس جنجوعہ، او میکوں مطلب چیزاں وی ݙے ڳئے اور سروے وی کرا ڳئے۔ علی اکبر گروپ آف پاکستان، انہاں میکوں کوئی سپرے وغیرہ آن ݙتی ہے تے کوئی کھاد جیڑھی ہے او ݙیوݨی ہے، جیڑھی پوٹاش وغیرہ او میکوں آ ݙتی نے۔ بھئی اے ݙے ٹرائی کر، انشاءاللہ اچھے رزلٹ آسن۔ تے اللہ پاک خیر کرے، دعا کریسو۔ انشاءاللہ مزید میں پاݨی لئی کھڑاں، اوں توں بعد نیکسٹ ولاگ شروع کریساں۔ اچھا، ہݨ تاں ہاں لڑھا کھڑے۔ کیویں؟ جیڑھے سویر سویر ناشتہ کونی کریندے، او ساکوں تاں بکھ لڳدی کونی۔ ہیں؟ اللہ دا بندہ، اکثر بندے سویرے نال نہ پتہ کیا ہے، ہک چاہ دی پیالی تے ہک پاپا یا بسکٹ وغیرہ مل ونڄے تاں سارا بھی ناشتہ تھی ویندے۔ پاپے کن بھوں ٹوکا کھاوݨ چھوڑ۔ مرے بھوں ٹوکے دی ڳالھ نہ کر میݙے کوں۔ بھوں ٹوکا مہنگا تھیا کھڑے، ݙنگراں کیتے ملدا نہیں، توں بھنڄاں کوں کھویندے۔ نے کھا منگݨا۔ بندے تاں اتنے ہن جو میں تاں ہتھ کر کر کے کھڑا رہ ڳیا۔ اکھ میری ٻانہہ تے چھل ڳئی ہے۔ اڄ میکوں نا حقیقت ہے وݙا غصہ لڳے تے ہک ارمان لڳے۔ میݙے کول 15 بندہ فجر نال میں اٹھا نا، دروازہ کھڑکائے نے۔ میݙے کول پچھے نے، ہاں، میݙے کول پچھے نے کہ یار ایویں ہے، ٻیا تاں کجھ کونی، ہک منت تے احسان لا ساݙے تے۔ میں آکھیا کیڑھا؟ ہاں۔ آکھے یار ہک گھاہ دی تھٻی ݙے چا۔ ہاں۔ میں ولا جیڑھا نا، میں انہاں کوں ہتھ نپے، انہاں دا ہتھ نپ کے میں انہاں کوں گھن آیا بور دے اتے۔ میں آکھیا ڳالھ ایویں ہے۔ متاں تساں تھیوو ناراض بھی یار، تیں ساکوں کھڑ کے منع کیتا سی، میں کیتی آیا انہاں کوں گھاہ دے وچ۔ گھاہ دے وچ گھن کے آیا، میں آکھیا اے ݙیکھو۔ ݙاتری کپڑا ݙینہہ رات سئیں پیا رہندے۔ میݙے کول کوئی بندہ آوے نا، کوئی چھوہر آوے جیڑھا اٹھݨ ٻہوݨ والا یا جیویں اپݨا سنگتی ہے، میں کوں چلو تھٻی گھاہ دی کپوائی آؤ۔ گھاہ the position تک میں ݙکھینداں، فجر توں رکھ شام تئیں اساں ہک چھوٹی جہی تھٻی کپیندے ہیں تے او مال تے گزارا کریندے ہیں۔ او وی انتے ݙیکھو، ارسم اڄ پاݨی لئی کھڑے تے اڄ فجر رڑدا ہا میݙے کوں، آکھے خدا دا بندہ اپݨا گھاہ تھیندا نی، توں جناب جیڑھا لوکاں کوں گھاہ ݙتی کھڑے۔ اڄ پاݨی لئی کھڑے تے آہدا کھڑے میکوں بکھ ہی ٻہوں لڳی کھڑی تے تھکا ہی ٻہوں کھڑا میں۔ تے ہݨ ایندے کول پچھدے ہیں بھی کے پوزیشن ہے تیݙی ہݨ، بھی گھاہ اساں ولا کہیں کوں نہ ݙیوں۔ ان تے مکارا۔ گھاہ لوکاں کوں ݙیوݨ تاں کھڑے تھیا۔ ول کݨک کھمو ٻیا اساں۔ گھاہ جیڑھا ہے تے ݙیکھ کیارا بندہ ایویں ݙو مہینے گھاہ چاتی ہیں۔ تے جیڑھے منگݨ آلے انہاں کوں مطلب کیا کیوں؟ منگݨ والے کوں اڄ توں کتا چھوڑ ݙو۔ منگݨ والا نہیں، اچھا، چلو یار، منگݨ والا، چلو، ہک آیا نا در تے منگݨ، بندہ تھٻی کھن ݙے چھوڑیندے اوکوں۔ اپݨا گھاہ ہووے نہ ہووے، چلو، بندہ گزارا کریندے۔ لیکن چوری کپیندے نا۔ تھٻی کھن ݙیوو تاں ذرا چوری کپے نا، تے ݙو ڳݨیاں کپے نا۔ ہیں؟ تھٻی کھن والا ٹھوک کے ڳݨی کپے۔ والے بندہ نہ کرے، چپ کر چھوڑ، لڳا ویندا۔ لڳا ویندا۔ جیڑھا بغیر پچھے کپ ویندے، اوندا کیا حل ہے؟ بغیر پچھے ہک بندہ لوٹے پلا۔ ہے نا؟ ہاں۔ قسم میں ڳیا کہ میں کون جیڑھا آوے نا چوری کپݨ۔ اڄ توں بعد نہیں، اڄ توں بعد ایویں کرݨا، اوندا کپڑا چا گھنݨا ہے۔ اوں کپڑے نال اوکوں ٻنھ کے تے ٻلہا میݙے آناں تک۔ ہاں، ایویں کرݨا۔ ہیں؟ ایویں کرݨا پیا۔ اے اپی گرمانی نہیں ہوتا کالے والا۔ پاگل دے پت کوں میں بندہ پیا سݨاواں نا۔ اے ہݨ تو گاں کیتی سی، ݙو وچھیاں مروائی کھڑے۔ اچھا۔ کوئی ساتھ نہیں تھیندا، لوکاں دے آ کے گھاہ ٻاہ کے۔ چوری گھاہ کپ کپ۔ چوری گھاہ کپے، کیویں برباد، 250 کلے دے مالک ہیں۔ کون ہے گرمانی؟ گرمانی۔ واہ رے مرو۔ بھرا بیٹھے چم چلے، ٹھیکہ لواوݨ ونڄو، 700 گھن گھن۔ نہ پاونے در تے اللہ۔ اے مرے میں کہیں دی شکایت نہیں کریندی۔ اچھا مارکا، ہݨ ڳالھ ہے ایویں۔ استاد ولی دا آکھاݨ ہے، صحبت بݨیندے ہیں نا، تے اپݨی صحبت توں بعد جیلے ساݙے کول ٻیٹھے نا، او شوروا تے وچ دا۔ اساں انہاں ناں رکھیا ہوئے بھی پورا تے ملنگ گھوٹ کے والے چنڳے پلائے پئے۔ او تاں دکاری نہ پوچھدے۔ سݨ میری ڳالھ، جیڑھی اینڈ تے ساݙے کول ٻیٹھے نا، شوروا تے ہیٹھوں جیڑھے رب جب ٻیٹھے نا، اساں ولا گلاساں چ پا کے پیندے ٻیٹھے رہندے ہیں۔ اساں انہاں ناں رکھیا ہوئے ملنگ گھوٹ پیالے پیوے۔ جیڑھا ساݙا گھاہ کپیسی ہݨ چوری، تے جیڑھا نپا ڳیا، اساں ہݨ اوہو جیہاں کیویں کریسوں؟ ملنگ گھوٹ پیالے لوٹے پلے۔ لوٹے پلیسوں، ملنگ لوٹے پیالے پیوے۔ ہاں، ملنگ لوٹے پیالے۔ پچھے میں آکھساں گرمانی لوٹے پیالے پیوے۔ ہاں۔ لوٹے پیالے پلیسوں تے کتا چھڑیسوں، لکی چھڑیسوں۔ کتا چھڑیسوں تے سب شے اوندا نال ہر فن کھیݙسوں۔ ہاں، تے ولا سیٹھ ہی سݙیسوں۔ سیٹھ ہی سݙیسوں، ملک ہی سݙیسوں، حاجی سݙیسوں۔ جتیاں دا ہار ہی پویسوں۔ تے ایہو کم کرݨے ہن، ایہو کم کرݨے۔ ہݨ ویڈیو وچ میرا وݙا پیغام ایہو ہے بھی جیڑھا بابا میرے گھاہ تے یا میرے نیڑے نیڑے کتھائیں وی، میرے گھاہ توں علاوہ نیڑے نیڑے۔ جتنے بندے سݨدے پئے سارے کوں اپیل ہے کہ لوکاں دے گھاہ نہ پئے، خدا برباد کرے، گھاہ نہ کپے کرو لوکاں دے۔ ہاں، کہ پتہ خدا دے بندے، او مال ڈنگر اپݨا جیڑھا کھڑا ہوندے، او حرام کھوا کھوا، او مار کھڑدے۔ مار کھڑدے لڳے گرمانی ݙو وچھے مروی کھڑا، خدا دا نام۔ ہک انہاں دی گاں ݙٹھی پئی کھلوتی۔ ہاں۔ پاݨی لاوݨا سوکھے۔ پاݨی لاوݨا سوکھے، ٹکر ہاں، نہ ٹکر کوں کھاوݨ کیتا، نیل تے ویݨا پوندے۔ اے تباہ تھی والا پوے۔ اچھا مارکا، بس ساݙا ایہو پیغام ہے، ساݙے پیغام کوں لازمی اڳاں شیئر کرو۔ شیئر کرو تے خدا دا نام منو، گھاہ چوری کپݨا چھوڑ ݙیو۔ موٹر سائیکل تے چاہ وا نا، میں روٹی چاہ آواں۔